ترشٚ آش بهاری‌ترین آشٚ امی گیلانه. به فصلٚ بهار گیلانٚ میأن ترشٚ آلوچه و ترٚ سیر و ترٚ باقلا، نعنا خلواشٚ تازه خوشکه بوسته امرأ ایتأ آشٚ خوشمزه‌یٚ بهاری چأکونید که از خوشمزگی ان آش تره نگم کی آب از لب و لوچه‌یٚ همگی آویزانه به. سلام جغلان، من آزی رشتی‌یم. به کانالٚ آشپزی آزی رشتی خوش بمویید. جغلان، ترشٚ آشٚ وسی دوتأ لیوانٚ فرانسوی برنجٚ نیم‌دانه از 4-5 ساعت قبل باید قشنگ خیس بدیم. بعد از اینکه خیس بخورده، برنج واجور پیدا کونه. الان ایه من سه تا لیوان برنج خیس بخورده داشتیم. با دو تا پارچ آب یا اینکه دو تا بطری آب معدنی بزرگ آب برنج بنید تا قشنگ بپزه. برای ترشٚ آش نیاز داریم به 1 کیلو سبزی آش که شامل اسفناج و جعفری و گیشنیز و تره‌یه. سبزی هر جور که دوست دارید خورده کنید، یا با ساتور تخته، یا با چاقو، یا با سبزی خردکن. ترشٚ آش هطویی که از انه اسم پیدایه، حتماً باید از آلوچه‌یٚ ترش درش استفاده بکنیم. قدیمأن گیلانٚ میأن تا ایشتأوستید اینفر حامله‌یه، اونٚره آشٚ ترش چأکودید. اسفناجٚ آش باید از بقیه‌یٚ سبزی بیشتر ببه. آشٚ ترشٚ گیلانی بجز باقلای مازندرانی هیچ حبوبات دیگری نداره. جغلانٚ قربان، خیلی دوست دارم بدأنم که اهل کو شهری و از کویه می ویدیوانه تماشا کنی. از میان آشای معروف گیلان، ترشٚ آش تنها آشی ایسه که پیاز داغ نداره. یادش بخیر، ترشٚ آش قدیمیان خوب چأکودید. هر سال فصل بهار که بوسی، شیم امی ننه آبجی خانه، انه آشپزخانه میأن قابلمه‌یٚ آش قلقل کودی. می ننه آبجی با دستای پر چروکش ولی پر از زندگی امره ترشٚ آش چأکودی. همیشه گفتی آشه باید با حوصله چأکونی تا قشنگ جا دکفه. بعد از 45 دقیقه برنج که قشنگ شکفته بوبوسته، باقلا مازندرانیه بهش اضافه کنیم، نیم ساعت ده زمان دیم تا باقلا قشنگ بپزه. ترشٚ آلوچه داریم، ایتأ قابلمه دوکونیم، یک رو 20 دقیقه اجازه دیم تا آلوچه بپزه و پوست و هسته ازش جدا ببه. در ان فاصله تا آلوچه بپزه، سه چهارتأ بوته سیره قشنگ پوست بیگیرید. با هر وسیله‌ای که دوست دارید سیره خورده کنید. مزه‌یٚ اصلی ان آش به سیر داغ زیادشه. لطفاً با لایک و کامنت از من حمایت بکنید. جغلانٚ قربان، شیمی حمایت باعث دلگرمی من به. لطفاً سابسکرایب شمره فراموش نبه، مره به شیمی دوستان معرفی بوکونید. بعد از اینکی سیره ساتوری بوکودید، ایتأ خکاره جا دوکونید و کنار بنید. بعد از اینکه ترش آلوچه بپخته، ایتأ آبکش جا دوکونید و قشنگ با پشت ملاقه صاف کونید تا پوست و هسته از گوشتش جدا ببه. بهتره ا کاره تا وقتی که آلوچه داغه انجام بدید. بعضیان آلوچه‌یه نپزد و دوکوند آش میأن، بعد آش همینقدر هسته و پوست داخلش پیدا به. بعد از اینکه آلوچه‌یه صافه کودید، به برنج پخته شده اضافه کونیم. البته کی ان ترشی کافی نییه، حتماً باید بهش آب غوره یا اینکه خود غوره‌یه اضافه کونیم. هر از گاهی آشه هم بزنید تا ته نیگیره. الان وقت اضافه کردن سبزی آشه. نکته‌ی مهم آش ترش انه کی وقتی سبزی به آش اضافه کودیم، در قابلمه نباید بنید. گذاشتن در قابلمه بعد از اضافه کردن سبزی باعث به که آش تیره در بأیه. من به جای آب غوره از خود دانه‌های غوره‌ی ترش استفاده بوکودم. غوره‌ی یخی‌یه از فریزر در بردم، خوردکن جا قشنگ خورده کودم. غوره باید حتماً بی‌دانه ببه. ترشی آشه خودتان اندازه بوکونید. کلاً زمان پخت ترش آش 2 ساعته. الان موقع آماده کردن سیر داغه. سیره با روغن فراوان سرخه کونیم. زردچوبه و نمک بهش اضافه کونیم. نمک آشه همین سیر امره اندازه کونیم. بعد از چند دقیقه تفت دادن، عطر سیر که آزاده بوسته، نعنا خالواشه به سیر اضافه کونیم. تا عطر نعنا خالواش هم در بأیه. زیاد سرخ نکونید که سبزی تلخ نبه. الان سیر داغ و نعنا داغ به امی آش اضافه کونیم. به به، شمره نوستنه ننیدی چه عطر بویی داشتی. الان باید اجازه بدیم تا آش قشنگ جا دکفه. به قول قدیمیان حسابی تنگل جوش بزنه. حتما دأنید کی ترش آش کنار باید کولی شورم بدأریم. بدون کاسه کولی شور ا ترش آش که معنی نره. کاسه کولی باید حتما برشته سرخه کونید. جغلان نمک فلفل آش خودتان اندازه بوکونید. چون در کنار ترش آش کولی شور دأریم، نباید زیاد نمک‌گیر ببه. بعد از اینکه آش آماده بوسته، اجازه بدید ایزه خنک به تا خوره بیگیره. بعد کمی نعنا داغ و سیر داغ امرأ ا آش ترش خوشمزه‌یه تزئین بوکونید. امأن گیلان جا ا ترش آشه شور کولی و تربچه امرأ خوریم. نوش جان، شیمی بلا می سر.